السلام علیکم ناظرین، میں ہوں اشفاق راں۔ آج میں آپ کو شاکر شجاع آبادی کا بہترین کلام، بہت ہی خوبصورت دوہڑے سنانے لگا ہوں۔ امید ہے آپ کو پسند آئیں گے اور آپ میرے اس چینل کو سبسکرائب، شیئر، لائک اور کمنٹس ضرور کریں گے۔ تو ابتدا کرتے ہیں شاکر کے دوہڑوں سے۔ اݙ ونڄ کانواں شالا غرق تھیویں، ایویں نت دی کاں کاں لیندیں کوڑ مریندیں۔ نوھی اڄے سچی ڳالھ کیتی، ایویں کوڑیاں قسماں چیندیں دھوت سڑیندیں۔ رکھ دل وچ لالچ چوری دا، اوندی آمد آݨ سݨویندیں دھرم ڳلیندیں۔ ایویں وستیاں بھوں ٹوں ول ویندن شاکر کوں اتلیاں لیندیں آپ گھڑیندیں۔ میں ڈھول کوں آکھیا جند ماڑیں کر صلح جیویں جنگ نہ کر۔ شالا بخت اقبال کوں رنگ لڳنی، میݙے پیار کوں چن بے رنگ نہ کر۔ میݙی وسدی رسدی زندگی کوں ݙکھ نال توں چوڑ چرنگ نہ کر۔ سڑ بھڄ کے ٻولیا چن شاکر، بس ٹردا تھی میکوں تنگ نہ کر۔ میݙی زندگی وڳڑیا دھاڳا ہے، ایکوں تݨدا وݨدا کوئی نئیں۔ میݙے ٹوٹے کر کے سٹ ݙیندن اتے ڳݨدا ڳݨدا کوئی نئیں۔ میاں ہر کوئی چݨدے کلیاں کوں، ڈٹھے پھل کوں چݨدا کوئی نئیں۔ ہݨ بس کر شاکر رووݨ دی، تیݙی دھاڑ کوں سݨدا کوئی نئیں۔ ماریں آپ کہاڑی پیریں تے، ول عدل کیہاں نروار کیہاں۔ ٻہہ داݨے چڳݨے کڑکیاں دے، پھس پووݨا تے پھٹکار کیہاں۔ کہیں پتھر دل انسان اڳوں تقریر کیہاں تکرار کیہاں۔ کھڑ چاوݨی عشق دی پنڈ شاکر، ول دھاڑ کیہاں ݙسکار کیہاں۔ کل خواب ݙٹھم جو مر ڳیا ہاں، جڳ سوڳ منیندا رہ ڳئے۔ کوئی تیار جنازے میݙے دا اعلان کریندا رہ ڳئے۔ چن آرو ویارو ٹردا پئے، او قدم گھلیندا رہ ڳئے۔ ڳئے غیر جنازہ چا شاکر، او پیر دھویندے رہ ڳئے۔ تیݙے پیار دا مجرم ہاں ماہی، میکوں ݙکھ دی سولی چاڑھی ونڄ۔ میݙے رووݨ نال جے خوش رہندیں، چھڑدے زخم اکھاڑی ونڄ۔ جیویں ہن ری جھوک اڄاڑی ہئی، اونویں تن دی جھوک اڄاڑی ونڄ۔ لڳ پر چک غیر دی شاکر کوں، نوھی ٹھار سڳیا تاں ٹھاری ونڄ۔ کچھ اردو کی بھی آزاد نظمیں۔ مجھ سے وہ اکثر کہتی تھی، میری بس اتنی خواہش ہے، کچھ ایسے پہچانی جاؤں، تیرے نام سے جانی جاؤں۔ خواب اور خوشبو دونوں ہی الگ رو ہیں، دونوں قید نہیں ہو سکتے، میرے خواب تمہاری خوشبو۔ ہاتھوں پر کتاب ہے، چپ کھڑے درختوں پر، نام اس کا لکھنے سے اپنا وہ نہیں ہوتا۔ نام نام سے جڑنا ہے نہیں بہت آساں، فیصلے آسمانوں کے خاک پر نہیں ہوتے۔ ہک جڳ دشمن ݙوجھا توں رسدیں، میکوں پیار دی راہ تے لا کے۔ ہک جڳ دشمن ݙوجھا توں رسدیں، میکوں پیار دی راہ تے لا کے۔ نئیں سمجھ آندی تیکوں کیا ملدے، میݙے ستے ہوئے زخم جگا کے۔ ہر ویلے جی جی کرݨ والا گھر جھݨکاں ݙیندے آ کے۔ اڄ در در تے ودا رلدا ہاں، سارا گھر اشفاق لٹا کے۔ بکھر کے معروف سرائیکی شاعر، سرائیکی وسیب کی پہچان نذیر ڈھالا خیلوی کا ایک بہت ہی خوبصورت اور مشہور دوہڑا۔ ایک سیکنڈ ناظرین، مجھے اب یاد نہیں آ رہا، چلو شاکر کا ایک سنا دیتا ہوں کہ ہک شخص آسمان ݙو منہ کر کے کھڑ کیتی ڳالھ زمین اتے۔ ہئی وہاں فریاد زمین اتے، ہئی نیر نگاہ زمین اتے۔ ٹکے سیر ایمان وکاندا پئے، چا گھن او چال زمین اتے۔ جیڑھے ہک ݙو تیݙے ہن شاکر، ڳئن پامال زمین اتے۔ ساݙا اپݨا ذہن ہے، کہیں کوں وی حق حاصل نئیں تنقید کرے۔ ساݙا اپݨا ذہن ہے، کہیں کوں وی حق حاصل نئیں تنقید کرے۔ بے دید دا کم ہے بدل ونڄݨ، اوندی دید کرو جیڑھا دید کرے۔ جݙاں کوئی وی نئیں ریہان ساݙا، دل کیندی آس امید کرے۔ اساں عید دے چن دو کیوں ݙیکھوں، اوہو چن ݙیکھے جیڑھا عید کرے۔ خواب جو بیکار ہے، تعبیر وی بیکار ہے۔ خواب جو بیکار ہے، تعبیر وی بیکار ہے۔ بے وفا دلدار دی تصویر وی بیکار ہے۔ میں منینداں ہیر وانگوں خوبصورت ہیں، مگر جیندا رانجھا کوئی نئیں، او ہیر وی بیکار ہے۔ اور نذیر ڈھل خیلوی کا دوہڑا، تیݙے سارے وعدے بھل ویساں، ہک درد بھلا نہ سڳدا۔ تا زندگی اپݨے جگر اتوں اے نقش مٹا نہ سڳدا۔ ݙو حرف نذیر دے ٻہوں سمجھیں، تفصیل ݙسا نہ سڳدا۔ تیݙا کھڑ کے آکھݨا غیراں وچ، مصروف آ نہ سڳدا۔